بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجیدہ امن القا فی النوائب کل ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب
تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادِ علین مظہر العجائب تجیدہو امنن لکا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا
یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی بسم اللہ الرحمن الرحیم نادِ علیاً مظہر العجائب تجیدہ اونا لقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ ہو پہ نبوت کا یا محمد ہو پہ ولایت کا
Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim.
ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب کلو ہم وغم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمد بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجیدہ امن القاف النوائب
kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu bi nabuwatika ya muhammadu bi vilayatika ya aliyo ya aliyo ya aliyo adrikni bismillahir rahmanir rahim nade aliyan mazhal ajaib tajidahu awnan laqa fin nawaib kullu hammin wa ghammin sayanjali bi azmatika ya allahu
بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا یا علیو یا علیو یا علیو ادرکنی. بسم اللہ الرحمن الرحیم نادے علین مظہر العجائب تجیدہ امن اللقا فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمت کا یا اللہ بے نبوت کا یا محمدو بے ولایت کا
Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni. Bismillahir Rahmanir Rahim. Nade Aliyan Mazarhal Ajaib. Tajidahu Avnan Laka Fin Nawaib. Kullo Hammin Wagammin Sayanjali Beazmateka. Ya Allaho Binabuateka. Ya Muhammadu Bivilayateka. Ya Aliyo, Ya Aliyo, Ya Aliyo, Adrikni.